السلام علیکم میرے دیس تے پردیس والے بھراوو، اے میں فارم لیندا پیاں، ایندے وچ جتنا بندے نااہل تھین، الیکشن کمیشن نے حکم جاری کیتے، انہیں دی سکیورٹی وچ آ گھنو، انہیں کوں نااہل کر ݙتے نے۔ جیرھے آہدن ساکوں سردار صاحب کوں پتہ کشا دا کائنی۔ اے ویڈیو میں لیندا پیاں، اے فارم پڑھیسو، ایندے تے لکھیا پئے سارا کجھ، جتنا بندے وی نااہل تھی چکن تے الیکشن کمیشن نے انہیں نااہل کر ݙتے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں انہیں 185 سیٹ تے اساں ہیسے پئے، انشاءاللہ تعالیٰ اساں ولا ولا تے ٻیٹھے ہیں۔ تے بھرپور تعاون کریسو، بھراویں دا ساکوں تعاون چاہیدا ہے، دوستیں دا، ساریں دا، پورے علاقے ڈی جی خان دا، واہگہ یونین کونسل دے وچ ساݙے انشاءاللہ تعالیٰ ساݙے چاہݨ والے، محبت کرݨ والے کافی سارے دوست ہن۔ تے انشاءاللہ تعالیٰ اتھاں ساکوں آفر ہی تھیندی پئی ہے۔ انشاءاللہ سردار صاحب آہدن تساں اٹھو، اساں انشاءاللہ تعالیٰ تہاکوں جتوا کے نکلیسوں۔ تے الیکشن کمیشن نے اے فارم کرا ݙتے سی، تے ایکوں چیک کریسو، تساں ݙیکھسو، ایندے تے سارے بندے دے ناں لکھے پئن، جتنا پاکستان دے وچ ایم این اے تے نااہل تھین، اوندے وچ سارے دا آ ڳئے پیپر انہاں دا۔ تے ایکوں چنڳی طرح تے پڑھسو، پتہ لڳسی، جیڑھے پڑھے لکھے بندے وی ہن، جیڑھے کائنی پڑھے لکھے، ݙوجھے کے میݙے آلی کار پچھ گھنسن۔ تے محبت ونڈیسن، پیار ونڈیسن، تے زیادہ توں زیادہ ویڈیو شیئر کرسو۔ جیڑھے بندے آہدن نا، جیں کوں پتہ کائنی، اے ڄاݨدی پورے ادھے پاکستان کہیں کوں پتہ ہی کوئی نی۔ اے پیپر آیا کھڑے، ایکوں پڑھسو پوری طرح تے چنڳی طرح تے، ایندے وچ سارے جتنا وی ایم این اے نااہل تھئے کھڑن، اوندے وچ سارے لکھے پن، انہاں دا ناں وی۔ تے زیادہ توں زیادہ ویڈیو شیئر کرسو، جیڑھے آہدن تہاکوں پتہ کشے دا کائنی، انہاں کوں پتہ لڳ ونڄے بھئی سردار صاحب کوں پتہ ہے یا کائنی۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ اساں الیکشن وی اٹھدے پئے ہیں تے این اے 185 دی سیٹ تے ایم این اے دی سیٹ ہے، انشاءاللہ تعالیٰ جیت کے وی نکلیسوں۔ ساکوں بھرپور تعاون ہے دوستاں دا، ساریں دا، تے محبت ہے، پیار ہے، تے انشاءاللہ تعالیٰ اساں جیت کے نکلیسوں، محبتاں ونڈیسوں۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔